إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن أحسن الكلام كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. مختصر حمد والصلاة على سامعين. الله تبارڪ و تعاليٰ اسان مسلمانن کي اتفاق، اتحاد سان اسلام تي عمل ڪرڻ جو حڪم فرمايو آهي. قرآن ڪريم جي اندر بي پناهه مقامات تي الله تبارڪ و تعاليٰ اتحاد جو حڪم فرمايو آهي. جهڙي طريقي سان جيڪا آيت مان سامهون تلاوت ڪئي، انهي جي اندر الله تبارڪ و تعاليٰ حڪم فرمايو، واعتصموا بحبل الله جميعا، اي مسلمانؤ، الله جي رسيء کي، يعني الله جي دين کي گڏجي ڪري پڪڙيو، ولا تفرقوا، فرقه بازي نه ڪريو، واذڪروا نعمت الله عليڪم، الله جي ان نعمت کي ياد ڪريو، اذ ڪنتم اعداء فالف بين قلوبڪم، جو هڪ اهو دور به هو جو توهان هڪ ٻئي جا دشمن هيو، مخالف هيو، الله تعالي اسلام جي ذريعي، نبي ڪائنات عليه الصلوة والسلام جي ذريعي توهان کي پاڻ ۾ ڀائر بنائي ڇڏيو. ٻئي مقام تي فرمائين، اطيعوا الله واطيعوا الرسول، الله جي اطاعت ڪريو، الله جو چيو مڃيو، الله جي رسول جو چيو مڃيو. ولا تنازعوا، هڪ ٻئي جي اندر تنازع، اختلافات پيدا نه ڪريو. فتفشلوا، جيڪڏهن ائين ڪندؤ توهان هڪ ٻئي کان جدا ٿي ويندؤ. وتذهب ريحڪم، توهان جي طاقت ختم ٿي ويندي. نبي ڪائنات عليه الصلوة والسلام کي الله تبارڪ و تعالي اصحاب محمد جي جماعت عطا ڪئي ۽ فرمائين، فبما رحمة من الله لنت لهم، اي نبي، اها الله جي توهان تي رحمت آهي، الله جي رحمت جي وجه سان توهان نرم دل آهيو. رحم دل آهيو. ولو ڪنت فظا غليظ القلب، جيڪڏهن توهان سخت زبان هجو ها، سخت دل هجو ها، لانفضوا من حولڪ، ته اهي ماڻهو جيڪي پنهنجي گهرن کي ڇڏي ڪري، پنهنجي وطن کي الوداع ڪري، پنهنجي مال و متاع کان هٽي ڪري، دنيا جي هر خوشيء کي توهان تان فدا ڪن ٿا. توهان جي سامهون صبح ۽ سانجهي ويٺل آهن، اهي ڪيئن نه هجن. نبي اڪرم صلي الله عليه وسلم جن جو فرمان آهي، المسلم للمسلم ڪالبنيان، مسلمان مسلمان جي لاء ديوار وانگر آهي، يشد بعضه بعضا، اهڙي طريقي سان ديوار جي هڪ سر ٻي سر کي مضبوط ڪندي آهي. مسلمان پنهنجي ڀاء جو ائين ساٿي هوندو آهي، ائين مددگار هوندو آهي. ڪنهن موڙ تي ان کي ڪمزور ٿيڻ نه ڏيندو آهي. ته دين اسلام اسان کي اتفاق، اتحاد جو سمٽڻو آهي. ايڪتا جي معنيٰ به اها بنجي ٿي، اتفاق ۽ اتحاد. اسان جنهن صوبي ۾ رهون ٿا، صوبه سنڌ، باب الاسلام جي نالي سان مشهور آهي. باب الاسلام جي نالي سان سڃاتو وڃي ٿو. حضرت عمر فاروق رضي الله عنه جن جو دور خلافت آهي، 15 هجري يعني نبي اڪرم صلي الله عليه وسلم جن جي وفات کان صرف 4 سال بعد صحابه جي هڪ جماعت نڪري ٿي، جنهن جي اندر ٽي صحابي عثمان بن ابو العاص، حڪم بن ابو العاص، مغيره بن ابو العاص اهي ٽيئي ڀائر آهن ۽ ٽيئي هند جي اندر اچن ٿا. دهپور جي بندرگاهه تي رهن ٿا. بندرگاهه تي جنهن کي اڄڪلهه ٺٽو چئبو آهي. اتان کان اسلام کي ڦهلائين ٿا. تنهن ڪري سنڌ باب الاسلام بني آهي، جو باقي جيڪي به اسان جي قرب و جوار ۾ ممالڪ آهن، انهن تائين اسلام سنڌ جي وجهه سان پهتو آهي. 93 هجري آهي. محمد بن قاسم 20,000 ماڻهن جي فوج سان سنڌ ۾ داخل ٿئي ٿو. سنڌ کي فتح ڪري ٿو ۽ نظام مصطفيٰ، پيغام مصطفيٰ، دين مصطفيٰ جي جهنڊي کي سنڌ جي اندر قائم ڪري ٿو. سنڌ ۾ دين جو قلعو بڻائي ڪري اسلام جي تبليغ کي عام ڪري ٿو. ان وجه سان اسان کي اهو شرف به حاصل آهي جو سڀ کان پهرين اسان جي هن ممالڪ جي اندر دين اسلام جيڪڏهن پهتو آهي ته سنڌ جي اندر پهتو آهي. ليڪن الله جي رسول صلي الله عليه وسلم جنهن اتفاق جو حڪم ڪن ٿا، جنهن اتحاد جي خبر ڏين ٿا، جنهن اتحاد تي جمع ٿيڻ جو حڪم فرمائن ٿا، اهو اتحاد ڇا آهي؟ مسلمانؤ! پاڻ ۾ جمع ٿي وڃو ڀلا ڪهڙي ڳالهه تي؟ صحيح بخاري جي حديث آهي، پاڻ فرمائن ٿا، ان دماءڪم واموالڪم واعراضڪم حرام عليڪم، اي مسلمانؤ! توهان جو هڪ ٻئي تي ٻيو خون وهائڻ هڪ ٻئي جي لاء حرام آهي. نبي پاڪ صلي الله عليه وسلم حجة الوداع جي موقعي تي جهڙي طريقي سان الوداعي خطبو ڏين ٿا، اهڙي طريقي سان صحابه کان واعدا به وٺن ٿا. انهن واعدن جي اندر هڪ واعدو اهو به آهي جو پاڻ فرمائن ٿا. لا ترجعوا بعدي ڪفارا، منهنجي وڃڻ کان بعد توهان ڪفر جي طرف موٽي نه وڃجو، يضرب بعضڪم رقاب بعض، ائين نه ٿئي جو توهان مان هڪ ٻئي جا قاتل بنجي وڃو، هڪ ٻئي جي ڪنڌن کي ڪپڻ لڳو، يعني توهان ڪفر جي طرف هليا وڃو، ائين نه ڪجو. صحيح مسلم جي حديث آهي، پاڻ فرمائن ٿا. اذا التقى المسلمان بسيفيهما جڏهن ٻه مسلمان ڪنهن ڳالهه تي تلوار کڻن ٿا، هڪ ٻئي جي مقابلي ۾ اچن ٿا، هما علي صرف جهنم اهي ان حالت ۾ جهنم جي ڪناري تي بيٺل آهن، فاذا قتل احدهما صاحبه دخلاها جميعا جڏهن انهن مان هڪ ٻئي کي قتل ڪري ٿو ته ٻئي جهنم ۾ داخل ٿين. الله جي رسول کان سوال ڪيو ويو، يا رسول الله هذا القاتل فما بال المقتول، قاتل جي باري ۾ ته خبر پئجي ٿي قتل جي وجه سان جهنم ۾ ويو، ليڪن مقتول جنهن کي قتل ڪيو ويو آهي انهي کي ڇا جي ڪري جهنم ۾ داخل ڪيو ويو؟ پاڻ فرمائن ٿا، انه قد اراد قتل صاحبه، انهي به پنهنجي ساٿيء جي قتل ڪرڻ جو ارادو ڪيو هو، جنهن جي وجه سان اهو جهنم جي تري ۾ داخل ٿي ويو. اهڙي طريقي سان پاڻ فرمائن ٿا، ان وقت تائين. قيامت قائم نه ٿيندي، حتيٰ يڪثر الهرج، تان جو حرج عام ٿي ويندو. صحابه سوال ڪن ٿا، وما الحرج يا رسول الله، الله جا رسول حرج ڇا آهي؟ پاڻ فرمائن ٿا، القتل، جيستائين قتل عام نه ٿيندو، ان وقت تائين قيامت قائم نه ٿيندي. جهڙي طريقي سان اسان باب الاسلام ۾ رهون ٿا، اسلام جي قريب آهيون، اسان جو حال اهو آهي جو معمولي ڳالهه تان اسان جو پاڻ ۾ قتل ٿي ويندو آهي، پوء هڪڙي قتل جي عيوض مورچا بند ٿي ويندا آهيون، ڪيئي قتل ٿيندا آهن، ڪيئي خاندان تباهه ٿي ويندا آهن. جنهن اسلام جي نالي سان اسان پنهنجي سر تي فخر ڪريون ٿا، ان اسلام ته اسان کي ان ايڪتا کان منع ڪئي آهي جو توهان مسلمانن جي خلاف جمع ٿيو، اسلام جي بجاء بي حيائي کي ڦهلايو، اسلام جي بجاء يورپ جي طريقي کي آڻيو، بلڪه الله جو نبي اعلان ڪن ٿا، ان دماءڪم، توهان جو هڪ ٻئي تي خون وهائڻ ائين حرام آهي، ڪحرمت يومڪم هذا في شهرڪم هذا في بلدڪم هذا الله جو نبي ميدان عرفات ۾ بيٺل آهن فرمائن ٿا جهڙي ڏينهن جهڙي طريقي سان عرفه جو ڏينهن حرمت وارو ڏينهن آهي جهڙي طريقي سان مڪي جو شهر حرمت وارو شهر آهي جهڙي طريقي سان ذي الحجه جو مهينو حرمت وارو مهينو آهي، اهڙي طريقي سان اي مسلمانؤ! توهان جو هڪ ٻئي تي خون وهائڻ به حرام آهي. اڳتي فرمائن ٿا، واموالڪم، توهان جو هڪ ٻئي تي جو مال کائڻ حرام آهي. مال جي ذريعي ظلم ڪيو ويندو آهي، جنهن کي ٻين الفاظن ۾ ظلم چئبو آهي. الله جا نبي فرمائن ٿا، اتقوا الظلم، اي مسلمانؤ! پنهنجو پاڻ کي ظلم کان بچايو، فإن الظلم ظلمات يوم القيامة، ظلم اهو گناهه آهي جو قيامت جي ڏينهن ڪئي گناهه بنجي ڪري ڏيندو. يعني هڪ طرف نيڪي آهي، ٻئي طرف برائي آهي، انسان نيڪي ڪندو آهي، هڪ نيڪي جو ثواب، اها نيڪي 10 نيڪيون بنبي آهي، 10 نيڪين جو ثواب. ان کان زياده بنبي آهي، 70 نيڪين جو ثواب. اڃا قرآن ڪريم جا الفاظ آهن، الله جنهن جي لاء چاهي ان کان وڌيڪ ثواب بنائيندو آهي. ٻئي طرف برائي آهي، جيستائين دل ۾ خيال آهي گناهه نٿو لکيو وڃي. برائي ڪرڻ کان بعد صرف هڪ برائي لکي ويندي آهي، ليڪن ظلم اهو گناهه آهي جيڪو هڪ گناهه نٿو لکيو وڃي، بلڪه پاڻ فرمائن ٿا، فإن الظلم ظلمات يوم القيامة، هڪ ظلم ڪئي ظلمات بني ڪري ايندو آهي، ڇو ته جنهن غريب تي ظلم ڪيو ويندو آهي اهو اڪيلو نه هوندو آهي، ان جي پنهنجي حياتي تباهه، ان جو اهل و عيال هلاڪ ٿي ويو، ان جو مال هلاڪ ٿي ويو، ڪئي طريقن سان ظلم جو گناهه بنجي ٿو، تنهن ڪري الله جو نبي فرمائن ٿا، فإن الظلم ظلمات يوم القيامة، قيامت جي ڏينهن ڪئي ظلمات بنجي ڪري ڏيندو. صحيح مسلم جي حديث آهي، پاڻ فرمائن ٿا، واتق دعوة المظلوم، مظلوم جي بددعا کان پنهنجو پاڻ کي بچائي، فإنه بينها ليس بينها وبين الله حجاب، مظلوم جي بددعا ۽ الله جي درميان ڪو حجاب ناهي، ڪو پردو ناهي، مظلوم آه ڪندو آهي، الله جي مدد نازل ٿي ويندي آهي، الله انهي ظالم تي پڪڙ ڪندو آهي. تنهن ڪري پاڻ فرمائن ٿا، صحيح مسلم جي حديث آهي ته جيڪڏهن دنيا جي اندر توهان ڪنهن سان زيادتي ڪئي آهي، ظلم ڪيو آهي، ان کان معافي وٺي وٺو، انهي کي ان جو بدلو واپس ڪيو، متان ائين نه ٿئي دنيا کان روانا ٿي وڃو هليا. هڪ اهڙو ڏينهن ايندو، جنهن ڏينهن جي اندر نه دينار ڪم ايندو، نه درهم ڪم ايندو. ظالم ۽ مظلوم کي بيهاريو وڃبو، مظلوم کي حڪم ٿيندو، هنن جي نيڪين مان کڻ، متاع ڇا، جيتريون چاهين کڻ. پاڻ فرمائن ٿا، پوء توهان جو ڇا خيال آهي، اهو مظلوم ڪيتريون نيڪيون کڻندو؟ جنهن جي نيڪي ۽ بدي جي وجه سان وجه تي ناڪامي. ۽ ڪاميابي جو دارومدار هوندو. مظلوم تي حڪم ٿيندو. ظالم جيترو ظلم ڪيو آهي، نيڪيون کڻي وٺ. نيڪيون جيڪڏهن ختم ٿي ويون، ظلم زياده آهي ته ان جي براين کي کڻي ڪري هن تي اڇلايو. الله جي نبي کان سوال ڪيو ويو. حديث صحيح مسلم جي آهي. الله جا نبي ڀلا ظلم ڇا کي چئبو آهي؟ ظلم جو تعين ڇا آهي؟ اسان سمجهندا آهيون ظلم ڪنهن جي 500 ايڪڙ زمين تي قبضو ڪري ورتوسون، مال جي ولر تي قبضو ڪري ورتوسون، ڪنهن وڏي جائداد تي قبضو ڪيوسون ته اهو ظلم آهي. عام شيء کي، معمولي شين کي اسان گناهي شمار ڪونه ڪندا آهيون. حديث جا نص آهن، پاڻ فرمائن ٿا، ولو اخذت اراڪين، بلڪه حديث جا نص آهن، جيڪڏهن ولو اخذ قضيبا من اراڪين، جيڪڏهن ڄار جو ڏندڻ کنيائين، چوري ڪيائين، ظلم جي طور تي کسي ورتائين، حساب ڪتاب ان جو ٿي. ته اسان انهي ڳالهه تي اتفاق ڇو نٿا ڪريون، ايڪتا ڇو نٿا ڪريون ته ڪنهن مظلوم جي مدد ڪريون، ڪو ظالم ڪنهن تي ظلم ڪري ٿو، اسان جي موجودگي ۾ اسان جو مسلمان ڀاء آهي، ڪئين ظلم ٿين ٿا، اسان کي ڪا پرواهه ناهي، ڪائنات جو امام، ٻن جهانن جو سردار محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اڃا نبي ناهن ٿيا. مڪي شهر جي اندر هڪ ٻاهر کان ماڻهو آيو، جنهن جو مال کسيو ويو، مال وڪرو ڪيائين، پئسا نه مليا. اهو شخص جبل تي چڙهي ڪري ندا ڏئي ٿو ته اي مڪي جا سردارؤ! مون سان فلان ماڻهو ظلم ڪيو آهي، منهنجو مال واپس ڏيرايو، مون کي حق ڏنو وڃي. مڪي جا سردار جمع ٿين ٿا، صرف ان شخص جو مال واپس ڪرڻ جي لاء نه بلڪه ڪميٽي قائم ڪئي وڃي ٿي جنهن ڪميٽي جي اندر محمد رسول الله صلي الله عليه وسلم به شريڪ آهن ته اڄ ڏينهن کان بعد مڪي شهر جي اندر جيڪڏهن ڪنهن تي ظلم ٿئي ظالم چاهي ڪيترو به طاقتور هجي اسان گڏجي ڪري مظلوم جي مدد ڪنداسون ظالم کان ان جو حق کسي ڪري واپس ڏينداسون. نبي اڪرم صلي الله عليه وسلم نبي ٿيڻ کان بعد مڪي جي مشرڪن سان ڪئي اختلافات، ڪئي دشمنيون ٿين ٿيون، ليڪن پاڻ فرمائن ٿا، اهي سڀ اختلاف هڪ طرف، جيڪڏهن مڪي جا ماڻهو اڄ به ان ڳالهه تي جمع ٿيا، ان قسم جي ڪا ڪميٽي قائم ڪن ٿا ته ظالم کان بدلو وٺي ڪري مظلوم کي ڏنو وڃي، آئون اڄ به انهن سان ان ڳالهه ۾ شريڪ ته دين اسلام ته اسان کي اتفاق ۽ اتحاد جو حڪم ڏنو آهي، ڀائيچاري جو حڪم ڏنو آهي. صحيح بخاري جي حديث آهي، پاڻ فرمائن ٿا، من نفس عن مسلم ڪربة من ڪرب الدنيا نفس الله عنه ڪربة من ڪربات يوم القيامة جنهن شخص ڪنهن مسلمان ڀاء تان ڪا دنياوي تڪليف هٽائي الله تبارڪ و تعالي انهي شخص تان آخرت جي تڪليفن منجهان ڪئي تڪليفون دور ڪري ٿو. من ستر مسلما جنهن شخص ڪنهن مسلمان جي عيبن تان پردو وڌو آهي، ان جي عيب جوئي نه ڪئي، بلڪه عيبن تان پردو وڌائين، ستره الله في الدنيا والآخره دنيا ۽ آخرت جي اندر الله تعالي ان جو محافظ آهي، ان جي عيبن تان پردو رکندڙ آهي. ته دين اسلام اسان کي اتفاق جو، اتحاد جو حڪم ڏنو آهي ته پاڻ ۾ متفق ٿي ڪري رهڻو آهي، ظالم کي کلي عام ڇڏڻو ناهي بلڪه بدلو وٺي ڏيڻو آهي. نبي اڪرم صلي الله عليه وسلم جي سامهون هڪ واقعو پيش ٿئي ٿو. مڪي جي هڪ اهڙي برادري جيڪا هڪ وڏي برادري هئي، ڪنهن دور جا سردار شمار ڪيا ويا ٿي، ان برادري منجهان هڪ شخص جي عورت چوري ڪري ٿي. نبي پاڪ صلي الله عليه وسلم جي سامهون چوري جو ڪيس آيو. الله حڪم فرمايو، السارق والسارقة فاقطعوا ايديهما، چور چاهي مرد هجي يا عورت ان جو هٿ ڪٽيو وڃي. پاڻ صلي الله عليه وسلم جي سامهون اها خبر پيش ٿئي ٿي ۽ اهي سردار جمع ٿين ٿا ان ڳالهه جي لاء ته نبي پاڪ صلي الله عليه وسلم کي سفارش ڪئي وڃي ته ان. ڇو ته سڄي برادري تان خواري آهي. اها برادري ڪا معمولي برادري نه آهي. سردار جمع ٿين ٿا، وڏا وڏا ماڻهو جمع ٿين ٿا، ليڪن سوچڻ لڳا ته ڪير شخص آهي، من يجتري علي رسول الله، رسول پاڪ صلي الله عليه وسلم جي سامهون اها ڳالهه ڪير عرض ڪري، ڪير الله جي نبي جي سامهون سفارش ڪري ته هن عورت جو هٿ نه ڪٽيو وڃي. مشورو ڪرڻ کان بعد حضرت اسامه رضي الله عنه جو تعين ڪيو ويو. اسامه رضي الله عنه حضرت زيد جو پٽ هو. حضرت زيد نبي سائين جو اهو غلام هو، جنهن کي نبي سائين پنهنجو غلام بنائي ڪري نه بلڪه پنهنجو پٽ بنائي ڪري رکيو هو. صحيح بخاري جي حديث آهي، صحابه چون ٿا، نحن نقول زيد بن محمد، اسان زيد بن محمد جي نالي سان سڏيندا هئاسون، تان جو قرآن ڪريم نازل ٿيو، الله فرمايو. ما ڪان محمد ابا احد من رجالڪم، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم توهان مردن منجهان ڪنهن جو پيء نه آهي. ان کان بعد زيد پٽ محمد جو چوڻ ان ڳالهه کي چوڻ ڇڏيوس ته حضرت زيد سان بيحد محبت هئي. اسامه زيد جو پٽ هو. حديث جا لفظ آهن، حب رسول الله اياها، رسول پاڪ صلي الله عليه وسلم کي ان سان خاص محبت هئي. بيحد محبت هئي، ننڍي عمر جو به هو، تنهن ڪري ان کي مقرر ڪن ٿا ته نبي سائين جي سامهون اها ڳالهه پيش ڪر ته هن عورت جو هٿ نه ڪپيو وڃي، باقي جيترو ڪجهه چوندا اسان ڀري ڏينداسون. حديث جا لفظ آهن، اهو اسامه جنهن کي نبي سائين ڏسندا هئا، هميشه مرڪندا هئا، پيار ڪندا هئا، پنهنجي سواري تي ويهاريندا هئا، اسامه اهي الفاظ چون ٿا. پاڻ جي چهري تي ڪاوڙ جا آثار ظاهر ٿيا. صحابي چوي ٿو ته غير وجه رسول الله، رسول پاڪ صلي الله عليه وسلم جو چهرو مبارڪ ڪاوڙ مان ڪارو بنجي ويو. پاڻ فرمائن ٿا، اي اسامه اتشفع في حد من حدود الله، ڇا الله جي حد ۾ سفارش ڪرين ٿو؟ ياد رک، اسان کان اڳ ۾ جيڪي به قومون هلاڪ ٿيون، انهن جي هلاڪت جي وجه اها هئي، اذا سرق فيهم الشريف ترڪوه، جڏهن انهن جي اندر ڪو سردار ماڻهو چوري ڪندو هو، ان کي ڇڏي ڏيندا هئا، واذا ترڪ فيهم الضعيف اقاموا عليه الحد، ۽ جڏهن ڪو ڪمزور ماڻهو چوري ڪندو هو، زيادتي ڪندو هو، ان تي پڪڙ ڪندا هئا. فرمائن ٿا، ياد رکو، هيء ته قبيلي جي عورت آهي، جنهن کي توهين وڏو خاندان سمجهو ٿا، پر محمد رسول الله صلي الله عليه وسلم جي زبان کان اعلان ٿئي ٿو، لو ان فاطمة بنت محمد سرقت لقطعت يدها، جيڪڏهن فاطمه محمد صلي الله عليه وسلم جي ڌيء به چوري ڪري ها، آئون ان جي هٿ کي ڪٽي ڇڏيان. ته دين اسلام اسان کي انصاف جو حڪم ڪيو آهي، اتحاد جو حڪم ڪيو آهي، فرمائي ان دماءڪم، توهان جو هڪ ٻئي تي خون وهائڻ، و اموالڪم، هڪ ٻئي جو مال کائڻ، و اعراضڪم، هڪ ٻئي جي عزتن کي لٽڻ، عزتن تي حملو ڪرڻ، حرام، اي مسلمانؤ! حرام آهي. الله جو نبي انهن ٽنهي شين کي اتفاق جي طور تي، اتحاد جي طور تي، ايڪتا جي طور تي مسلمانن کي خبر ڏين ٿا ته متفق رهڻو آهي، متحد رهڻو آهي، مسلمانن سان ائين زندگي گذارڻي آهي، نه انهن جو خون وهائڻو آهي، نه انهن تي ظلم ڪرڻو آهي، ظالم ظلم ڪري ان کان بدلو وٺي ڏيڻو آهي، انهن جي عزت جي حفاظت ڪرڻي آهي. الله تبارڪ و تعالي قرآن ڪريم جي اندر اعراضڪم جي باري ۾ عزتن جي باري ۾ ٻه الڳ الڳ قانون نازل ڪيا. توهان قرآن ڪريم جو مطالعو ڪيو، مرد ۽ عورت ٻنهي جي لاء برابري جو حڪم، يا ايها الناس اعبدوا ربڪم، اي انسانؤ توهان پنهنجي رب جي عبادت ڪريو، اهو حڪم مرد کي به آهي عورت کي به آهي، يا ايها الناس اتقوا ربڪم، اي انسانؤ! توهان پنهنجي رب کان ڊڄو، مرد کي به اهو حڪم، عورت کي به اهو حڪم، ليڪن ڳالهه پردي جي آئي، الله حڪم الڳ الڳ نازل ڪيو، مؤمن مردن کي حڪم ٿيو، قل للمؤمنين يغضضن من ابصارهن ويحفظن فروجهن وقل للمؤمنين يغضوا من ابصارهم ويحفظوا فروجهم. مؤمن مردن کي حڪم فرمائي، پنهنجي نظرن کي جهڪائي ڪري هلن، پنهنجي اوگهڙن جي حفاظت ڪن. قل للمؤمنات، مؤمن عورتن کي حڪم فرمائي، يغضضن من ابصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن الا ما ظهر منها، پنهنجي نظرن کي جهڪائي ڪري هلن، پنهنجي اوگهڙن جي حفاظت ڪن. پنهنجي ڇاتين مٿان چادر ڍڪي ڪري هلن، پنهنجي جسم کي ڍڪي ڪري هلن، سواء ان حصي جي جيڪو مجبوراً ظاهر ٿئي. نبي سائين فرمائن ٿا، من يضمن لي ما بين لحييه وما بين رجليه اضمن له الجنه، جيڪو شخص مون کي ٻن شين جي ضمانت ڏيندو، آئون محمد مصطفيٰ صلعم ان کي جنت جي ضمانت ڏيان ٿو. اها ڪا معمولي ڳالهه ناهي. جنت جي ضمانت ڏيڻ وارو ڪو دنياوي ليڊر ناهي، جنهن جي ڳالهه تي ڪو اعتبار نه هجي. قرآن ڪريم چئي ٿو، الله فرمائي ٿو، منهنجو رسول ئي اهو آهي، ما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، زبان مبارڪ ان وقت تائين حرڪت نه ڪندي آهي، جيستائين الله جي طرف کان وحي نه نازل ٿئي، الله جي طرف کان حڪم نه نازل ٿئي. اهي ٻه شيون ڪهڙيون آهن؟ هڪ زبان جي جيڪو حفاظت ٿئي پيو، ٻيو اوگڻ جي حفاظت ٿئي ته ان کي غلط جڳهه تي استعمال نه ڪندو. پاڻ فرمائن ٿا، اضمن له الجنة، آئون ان کي جنت جي ضمانت ڏيان ٿو. اڄ اسان جي معاشري جي اندر عورت کي آزادي ڏيڻ جي لاء عام بازارن جي اندر آندو ويندو آهي، بي حيائي کي عروج بخشڻ جي لاء ڪئين ڳالهيون ڪيون وينديون آهن، ڪئين مطالبا پيش ڪيا ويندا آهن. اسلام تي اهو به اعتراض ڪيو ويندو آهي ته اسلام عورت کي چور ديواري جي اندر پابند ڪيو آهي، قيد ڪري ڇڏيو آهي. ياد رکو آدم عليه السلام کان وٺي ڪري جڏهن کان دنيا جي ابتدا ٿي آهي، جناب محمد رسول الله صلعم جي آمد تائين جيڪو دنيا جو زمانو گذريو آهي، جيڪا عظمت عورت کي دين اسلام ڏني آهي، قرآن ڪريم ڏني آهي، محمد مصطفيٰ ڏني آهي، دنيا جي ڪنهن به دين، دنيا جي ڪنهن به دور جي اندر نه عورت کي اها عظمت ملي آهي، نه اهو مقام عطا ٿيو آهي. اها عورت نبي سائين جي آمد کان اڳ ۾ ان کي فرعون جي دور جي اندر فحاشت ۽ عرياني خاطر مردن کي ذبح ڪيو ويندو هو، عورتن کان بي حيائي جا ڪم وٺڻ خاطر زنده ڇڏيو ويندو هو. اها ئي اها عورت آهي جنهن کي نبي سائين جي آمد کان اڳ ۾ ڌيء پيدا ٿيندي هئي، زنده دفن ڪيو ويندو هو. اهو اسلام کان هٽي ڪري ٻين مذاهب جو طريقو هو. اسلام آيو، اها ساڳي ڌيء جنهن جي باري ۾ قرآن ڪريم چئي ٿو، سوال ٿيندو، بأي ذنب قتلت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت، ان ڏينهن کي ياد ڪريو جنهن ڏينهن ان زنده دفن ڪيل نياڻي کان سوال ڪيو ويندو، ڪهڙي گناهه جي عيوض دفن ڪئي وئي، ڪهڙي گناهه جي عيوض ان کي قتل ڪيو ويو ته اهو به دور هو، ليڪن پاڻ اچن ٿا، پاڻ حڪم جاري ڪن ٿا، من آل جاريتين حتي تبلغا، جنهن شخص ٻن ڌيئن کي پاليو يا ٻن ٻانهين کي پاليو، حتي تبلغا، تان جو اهو بلوغت کي پهتيو، انهن جي شادي ڪيائين، انا وهو ڪهاتين يوم القيامة، پاڻ صحابه جي سامهون پنهنجي هن ٻن آڱرين کي ملائين ٿا ۽ فرمائين ٿا، آئون ۽ ڌيئن کي سنڀاليندڙ شخص قيامت جي ڏينهن هيئن هوندس. اها ئي ڌيء قرآن ڪريم ان کي پيء جي ملڪيت جو وارث بنايو آهي. اها ئي ڌيء شادي ڪري مڙس جي گهر ۾ زال بنجي ڪري وڃي ٿي. قرآن ڪريم ان کي گهر جي مڙس جي ملڪيت جو وارث بنايو، گهر جي ملڪه بنائي ڪري رکيو. مڙس تي پابندي لڳائي وئي ته ان جي هر ضرورت کي پورو ڪري. مڙس جي ملڪيت جي وارث آهي. اها ئي عورت اولاد ڏيڻ کان بعد ماء بنجي ٿي. اسان جنت کي حاصل ڪرڻ جي لاء نمازون پڙهون ٿا، روزا رکون ٿا، حج ادا ڪريون ٿا، تسبيحات پڙهون ٿا، ذڪر و اذڪار ڪريون ٿا. اها جنت الله تعالي ان ماء جي پيرن هيٺان رکي ڇڏي. پاڻ فرمائن ٿا، ان الجنة تحت اقدام الامهات، جنت ماء جي پيرن هيٺان آهي. ٻڌايو دين اسلام کان سوا. ٻيو ڪهڙو مذهب آهي جنهن عورت کي اها عظمت عطا ڪئي؟ نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي آمد کان ٿورو ئي عرصو اڳ قيصر ۽ ڪسريٰ جون بادشاهتون هيون. قيصر روم جو بادشاهه، ڪسريٰ ايران جو بادشاهه. روم ۽ ايران دنيا جا سڀ کان وڏي ۾ وڏا ملڪ، بادشاهتون تسليم ڪيون وينديون هيون. روم ۽ ايران جي اندر عورتن جي بازار لڳائي ويندي هئي، انهن تي دام لڳايو ويندو هو، انهن کي ويڪرو ڪيو ويندو هو، انهن جي حسن کي حسن جي نمائش ڪئي ويندي هئي. محمد مصطفيٰ صلعم اچن ٿا، حڪم جاري ڪن ٿا، قرن في بيوتڪن ولا تبرجن تبرج الجاهلية الاوليٰ، گهرن جي چوديواري ۾ رهنديون، جاهلي دور وانگر هار سينگار ڪري ٻاهر نه نڪرنديون، اهو دين اسلام جو حڪم هو، اهو ساڳيو طريقو جيڪو قيصر ۽ ڪسريٰ، روم ۽ ايران جو هو، اڄ اسان پاڻ کي مسلمان سمجهون ٿا، اڄ به مسلمان ڌيء کي اسان انهي ساڳي طريقي سان قيصر ۽ ڪسريٰ جي طريقي کي اپنائيندي ٻاهر ڪڍيوسون، ايڪتا جي نالي سان ڪئي نالن سان مسلمان عورتن کي زيب و زينت بنائي ڪري بازار جي شيء بنايوسون، ان کان به زياده ان کي ٽوپي ۽ اجرڪ پارائي ڪري اسان قيصر ۽ ڪسريٰ کان به اڳتي وڌي وياسون هليا ۽ دعويٰ اها ڪريون ٿا اسان سنڌي آهيون، اسان ۾ غيرت آهي، غيرت هجي ها دين اسلام جي هڪ لمحي برابر به دين اسلام کان پري نه هٽون ها، دين اسلام ئي غيرت وارو دين آهي، انهي کان بعد اسان اها دعويٰ ڪندا آهيون ته اسان سنڌي آهيون، سنڌي ڏهاڙو ملهايو وڃبو چند ڏينهن کان بعد، ڇا جي ڪري؟ ڇا ٻيا ڪي مسلمان ناهن، انهن جي ڪا عظمت ناهي، انهن جو ڪو مقام ناهي، اهي ڪي الله جا ٻانها ناهن، اسان جي ڪا عظمت الڳ آهي، محمد رسول الله صلي الله عليه وسلم اعلان ڪن ٿا، جنهن وقت مهاجرين ۽ انصار جي پاڻ ۾ معمولي ڳالهه تي جنگ ٿئي ٿي، مهاجر پنهنجي ساٿين کي سڏي ٿو، يا للمهاجرين، اي مهاجرو، انصار پنهنجي ساٿين کي سڏي ٿو، يا للانصار، اي انصارو، منهنجي مدد لاء اچو، الله جو نبي خيمي مان ٻاهر نڪرن ٿا، فرمائين ٿا، ايها الناس، اي انسانو، ما هذه دعواڪم، دعوي الجاهليه، اها ڪهڙي جاهلي آه پڪار آهي، ان الله قد اذهب عنڪم عيبة الجاهليه وتعظمها بآبائها، ياد رکو منهنجي اچڻ کان بعد، اسلام جي اچڻ کان بعد، الله تعالي جاهلي رسم و رواج ختم ڪري ڇڏيو جو توهين ابن ڏاڏن جي نالي سان پاڻ ۾ فخر ڪندا هئا، ذاتين جي نالي سان پاڻ ۾ فخر ڪندا هئا، هاڻي ماڻهو صرف ٻه قسم جا آهن، ان اڪرمڪم عند الله اتقاڪم، هڪ اهو شخص جيڪو متقي آهي، پرهيزگار آهي، چاهي ڪهڙي به قوم سان، ڪهڙي برادري سان ان جو تعلق هجي، الله تعالي وٽ انتهائي مڪرم، انتهائي عزت ڀريو آهي. ٻيو اهو شخص جيڪو بدڪار آهي، چاهي ڪهڙي وڏي قوم سان، برادري سان ان جو تعلق هجي، الله جي نظر ۾ ان جي ڪا حيثيت ئي نه آهي. نبي پاڪ صلي الله عليه وسلم مهاجرين منجهان هئا، قريش قوم جا هئا، قريش جا سردار هئا، ليڪن قريش جي موجودگي ۾، مهاجرين جي موجودگي ۾ محمد رسول الله صلي الله عليه وسلم انصار قوم سان سڀ کان زياده محبت ڪندا هئا. صحيح بخاري جي حديث آهي، نبي پاڪ صلي الله عليه وسلم هڪ جڳهه کان وڃن پيا، ڏسن ٿا انصار قوم جا مرد آهن، عورتون آهن، شاديء کان واپس موٽيا آهن، پاڻ بيهي رهن ٿا. جڏهن اهي ماڻهو ويجها پهتا، نگاهه آسمان ڏانهن ڪن ٿا، الله کي گواهه بڻائين ٿا، فرمائين ٿا، اللهم انتم من احب الناس الي، اي الله! تون ان ڳالهه تي گواهه رهجان، انصار قوم مون کي سڀ کان زياده محبوب آهي. پاڻ فرمائين ٿا. لو ذهب الناس في الشعب جيڪڏهن ماڻهو ڪنهن گهاٽي ۾ هلن، ڪنهن واديء ۾ هلڻ شروع ٿين ۽ انصار قوم ڪنهن ٻي واديء مان هلي، آئون ان واديء ۾ ويندس جنهن ۾ انصار قوم هوندي. پاڻ فرمائن ٿا، الانصار شعار والناس دثار، انصار مون کي. گنجيء جي مثل آهي، باقي ماڻهو قميص جي مثل، جنهن جو ڇا مقصد؟ گنجي جسم کي سڀ کان زياده قريب آهي، انصار مون کي ائين قريب آهن، ان کان ٻئي نمبر تي بقايا قريش ۽ مهاجرين آ. ته نبي پاڪ صلي الله عليه وسلم ان اثر کي ختم ڪيو آهي، پاڻ فرمائن ٿا، المسلم اخو المسلم، مسلمان مسلمان جو ڀاء آهي، الله جي نبي فيصلو ڪري ڇڏيو، مسلمان جو رشتو مسلمان سان ڇا آهي؟ المسلم اخو المسلم، مسلمان مسلمان سان جو ڀاء آهي، مشرق ۾ هجي، مغرب ۾ هجي، شمال ۾ هجي، جنوب ۾ هجي، ڪهڙي قوم سان تعلق هجي، ڪهڙي زبان سان، ڪهڙي برادري سان، مسلمان مسلمان جو ڀاء آهي. دين اسلام اسان کي اهو ئي سبق سيکاري. عزيز ساٿيو! ڪافي اهڙا مسئلا آهن جنهن جي اندر اسان اصليت کي وٺي وٺندا آهيون، قوميت کي وٺي وٺندا آهيون ۽ دين اسلام اسان کي انهن تمام شين کان روڪيو آهي. ياد رکو ان قسم جا مسئلا جيڪي اسلام جي اندر فحاشت کي، بي حيائي کي، عرياني کي رواج بخشين ٿا، اهڙو عمل ڪرڻ وارو، اهڙو مشورو ڏيڻ وارو، ان عمل تي پابندي ڪرڻ وارو جيستائين اهو گناهه دنيا ۾ باقي رهندو، ان شخص جي اعمال نامي جي اندر اهو گناهه لکيو ويندو. تنهن ڪري اسان جي توهان کي اها ئي دعوت آهي، جيڪا دعوت محمد رسول الله صلي الله عليه وسلم جبل صفا تي بيهي ڪري مشرڪين مڪه جي سامهون اهڙي طريقي سان جبل احد تي اهل ڪتاب جي سامهون ڪئي هئي. دعوت ڇا آهي؟ الله پنهنجي رسول کي فرمايو، قل، اي نبي چئو، يا اهل الڪتاب، اي اهل ڪتاب، تعالوا، تعالوا جي معني اچو، تعالوا الي ڪلمة سواء بيننا وبينڪم، اچو هڪ اهڙي ڳالهه جي طرف، اچو هڪ اهڙي ڪلمي جي طرف، اچو هڪ اهڙي شيء جي طرف، سواء بيننا وبينڪم، جيڪا اسان ۽ توهان جي درميان برابر آهي، سڀ گڏجي ڪري ان تي ايڪتا ڪريون، ان تي اتفاق ڪريون، ان تي اتحاد ڪريون، اها ڪهڙي شيء آهي؟ الله نعبد الا الله، الله کان سواء ڪنهن جي عبادت نه ڪريون، ان ڳالهه تي اتفاق ڪريون، مصيبت جي وقت اڪيلي الله کي پڪاريون، ان ڳالهه تي اتفاق ڪريون، ضرورت وقت اڪيلي الله کي پڪاريون، ان ڳالهه تي اتفاق ڪريون ته ٻن جهانن جي سردار. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي پنهنجو قائد بنايو، ان ڳالهه تي اتفاق ڪريو، الله جي ڪلام قرآن مجيد مطابق پنهنجي زندگي بسر ڪريو، الله تعاليٰ کان دعا آهي دين اسلام تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، ٻين قسم جي خرافات کان تمام مسلمانن کي محفوظ بنائي، اقول قولي هذا واستغفر لي.